مرشد علی دی عظمت پڑھ کے اجازت سبحان اللہ سارے مار نظر صاحب کو بڑی محبت ہے پیارے سنا خان حضور کی ملا شفقت سن میری صاحب نا رحمت اللہ علیہ انہوں نے پڑھے کلام اچھ حضور صفت رائے شیر انہوں نے سبحان اللہ حتن جا گیا کو سبحان اللہ آیا یا مشکل کشا بسم اللہ کرا نبی دا برا شیر خدا بسم اللہ کرا نبی دا برا نبی دا برا يا سبحان الله يا علي مشکل کشا بسم الله کرا يا علي يا علي چل جیل پہ پتڑے تیرے يا علي يا علي يا علي چل جیل پہ پتڑے تیرے لنگر صدا چلتا روے بسم اللہ کرا اپنے قاتل کو شربت پلاوے علی یہ تے ڈردا پے اٹھیا کہ سبحان اللہ اپنے قاتل کو شربت پلاوے اپنے قاتل کو شربت پلاوے علی اے بکھیاں تسیاں کو رج رج کھواوے علی بکھیاں تسیاں کو رج رج کھواوے نہ کوئی بیا بسم اللہ کرا ایدا سکھے نہ کوئی بیا بسم اللہ کرا یا علی مشکل کشا بسم اللہ کرا نوکری دی حوالے نال شعر آخری پڑھنا پیا یا علی جیڑا آنکھیں حلال ہو ایویں نہیں بج بج گیا کو سبحان اللہ سبحان اللہ کہ یا علی یا علی یا علی جیڑا آنکھیں حلال ہوے ہر حلال وچ منکر تا نہیں ہوں جا پتا بسم اللہ کرا